ھۆرمەتلىك ۋەتەنداشلار، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2020-يىل 12-ئاينىڭ 24-كۈنى. بۈگۈن مۇشۇ ھارپا ئامېرىكىدا كىرىسمەس بايرىمىنىڭ ھارپىسى. ئەمدى يېڭى يىلمۇ بىر نەچچە كۈندىن كېيىن يېتىپ كېلىدۇ. مەن مۇشۇ مۇناسىۋەت بىلەن ئامېرىكا خەلقىنى كىرىسمەس بايرىمى بىلەن تەبرىكلەيمەن. ھەم يېڭى يىلى بىلەن تەبرىكلەيمەن، ۋەتەنداشلار. مۇشۇنداق يېڭى يىل يېتىپ كېلىۋاتقان بىر ۋەزىيەتتە بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيەلىرىمدە ئىككى پارچە لېكسىيە. ئامېرىكا دۆلەت مەجلىسىدە خىتاي توغرىسىدا يەنە قانداق قارارلار ۋە قانداق پىكىرلەر بولۇندى، شۇ لېكسىيە. شۇنى سۆزلىمەكچى بۈگۈن ئەتىگەندە. شۇنداق ئۇزۇندىن بېرى ئاچمىغانمەن دوۋيى تور بېتى، خىتاينىڭ تور بېتىنى. بۈگۈن ئەمدى ئەتىگەندە ئېچىپ باقاي دەپ ئېچىشىمغىلا مۇنداق بىر ماۋزۇغا كۆزۈم چۈشتى، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۇ ماۋزۇ نېمە دەپتۇ دېسىڭىز، تەپەككۇر خاتىرىسى. شىنجاڭ مۇستەقىلچىلىرى تۈركىيەنىڭ سىياسىي پاناھلىق بېرىشىدىن ئايرىلىپ قالىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 24-كۈنى دوۋيى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگونىڭ ئالىي قانۇن چىقىرىش ئورگىنى خەلق ۋەكىللەر قۇرۇلتىيى دەل ھازىر بىر پارچە ئۆتكۈزۈپ بېرىش ھۆججەتلىرىنى مۇھاكىمە قىلىۋاتىدۇ. مەسىلەن، 12-ئاينىڭ 20-كۈنى بۇ يىغىن يېپىلىدۇ ۋە شۇ كۈنى بۇ ھۆججەت تەستىقلىنىدۇ. سىياسىي مۇساپىرلىق سالاھىيىتى بىلەن تۈركىيەگە يېتىپ كەلگەن ئۇيغۇرلار كەلگۈسىدە جۇڭگوغا ئۆتكۈزۈپ بېرىشكە دۇچ كېلىشى مۇمكىن. بۇنىڭدىن بۇرۇن تۈركىيەنىڭ پىرېزىدېنتى رەجەپ تايىپ ئەردوغان جۇڭگو بىلەن تۈركىيە ئوتتۇرىسىدا تۈزۈلگەن ئۆتكۈزۈپ بېرىش شەرتنامىسىنى تۈركىيە بۈيۈك مىللەت پارلامېنتىغا تەستىقلاشقا يوللىغان ئىدى. بۇ خەۋەر ھازىرقى ۋەزىيەتتە، مەسىلەن، تۈركىيە ۋە ئۇيغۇرلار، تۈركىيەدە مۇساپىر بوپ ياشاۋاتقان ئۇيغۇرلار بىلەن تۈرك دۆلەت ۋە تۈرك جەمئىيىتىنىڭ ئوتتۇرىسىدا زىددىيەت پەيدا قىلىش ئۈچۈن ئوتتۇرىغا چىقتىمۇ ۋە ياكى ئىككى دۆلەت، مەسىلەن، تۈركىيە جۇمھۇرىيىتى بىلەن جۇڭگو ھۆكۈمىتى ئوتتۇرىسىدا شۇنداق توختام، شۇنداق شەرتنامە ئىمزالاندىمۇ؟ مېنىڭ بۇنىڭدىن تازا خەۋىرىم يوق، ھۆرمەتلىك ۋەتەنداش. سىلەرگە ئايان، بىز ھازىرغىچە ياشاپ كېلىۋاتىمىز. تۈركىيەدە ياشاۋاتقان ئۇيغۇر مۇساپىرلىرىمۇ مەيلى نامايىش ھەرىكەتلىرى بولسۇن، مەيلى باشقا ھەرىكەتلىرى بولسۇن، ھازىرغىچە تۈرك خەلقىنىڭ قوللاپ-قۇۋۋەتلىشىگە ئىگە بولۇپ كەلدى. گەرچە ھازىرغىچە تۈركىيە پارلامېنتىدا بىرەر پارچە ھۆججەت، ئۇيغۇر دېگەن ئىسىم يېزىلغان بىرەر پارچە ھۆججەت ئوتتۇرىغا چىقمىغان بولسىمۇ، لېكىن تۈرك خەلقى مەنىۋى جەھەتتە، ھېسسىياتىي جەھەتتە بۇ مىللەتنى، ئۇيغۇرلارنى قوللاپ كەلدى. ئەمدى دەل مۇشۇنداق بىر ۋەزىيەتتە، مەسىلەن، جاھاننىڭ ۋەزىيىتى تەكشىسىز ۋە دۆلەتلەر ئارا مۇناسىۋەتلەردىمۇ ھازىر جىددىي ئۆزگىرىش بولۇۋاتقان مۇشۇنداق بىر پەيتتە، يەنى جۇڭگو كومپارتىيەسى ئۈچۈن ئېيتقاندا، ھازىر دۇنياغا ھۆكۈمرانلىق قىلىمەن دەۋاتقان بىر پەيتتە ۋە ئامېرىكا جۇڭگو مۇناسىۋەتلىرى يىرىكلىشىۋاتقان بىر پەيتتە، بۇنداق بىر ئۆتكۈزۈپ بېرىش ھۆججىتىنىڭ خەلقئارا، نېمە، جۇڭگونىڭ خەلق ۋەكىللەر قۇرۇلتىيىدا مۇھاكىمە قىلىنىشىدىن تۈركىيە پارلامېنتىنىڭ خەۋىرى بارمۇ يوقمۇ؟ مەسىلەن، تۈركىيە سىياسىي ئەربابلىرىنىڭ خەۋىرى بارمۇ يوقمۇ؟ بۇنىڭدىن مېنىڭ خەۋىرىم يوق ئىكەن. ھۆرمەتلىك ۋەتەنداشلار، ھازىر تۈركىيەدە، مەسىلەن، ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ بىر نەپەر مۇخبىرى بار. ئەمدى مۇخبىرلار دېگەننىڭ سالاھىيىتى ۋە ھوقۇقى يامان چوڭغۇ، يامان كەڭغۇ. مەسىلەن، جۇڭگودا تېلېفون بېرىپ، جۇڭگوغا ھەر قانداق ئورگان بىلەن سۆزلىشەلەيدىغۇ. مەسىلەن، شۇ تۈركىيە تۇرۇشلۇق مۇخبىر ئەركىن تارىم، ئەركىن تارىم رادىيونىڭ مۇخبىرى مەيلى بۇ خەلق ۋەكىللەر قۇرۇلتىيىغا تېلېفون بېرەمدۇ ۋە ياكى خىتاينىڭ ئەنچۈەنتىڭ بىخەتەرلىك ئىدارىسىغا تېلېفون مىنىستىرلىكىگە تېلېفون بېرەمدۇ؟ شۇ ئورگانلار بىلەن بۇ يېتىمنىڭ مۇناسىۋىتىمۇ خېلى ياخشى. ئەسلى ئائىلىۋى كېلىپ چىقىشى ۋە نېرى تۇرۇشىدىن ئېيتقاندا مۇناسىۋىتى شۇ ياخشى. مۇشۇنداق ئەھۋالدا بۇ رادىيونىڭ مۇخبىرى ئەركىن تارىم خەلق ۋەكىللەر قۇرۇلتىيىغا جۇڭگونىڭ، مەسىلەن، بىخەتەرلىك مىنىستىرلىكى جۇڭگونىڭ تېلېفون بېرىپ، مۇشۇ ئىش راستمۇ، يالغانمۇ ئېنىقلاپ، ئامېرىكىدا ئېچىلغان رادىيو ئارقىلىق، مەسىلەن، ئالىم سېيىتوپ ئەپەندىنىڭ تەستىقلىشى ئارقىلىق خەلق ئاراغا ياكى ئۇيغۇرلار ئارىسىغا، جەمئىيەتكە بۇ خەۋەرنى تارقىتامدۇ قانداق؟ مەن ئەتىگەندىن بېرى قارىسام، بۇ خەۋەردىن ئۇلار بىزدىن 6 سائەت بۇرۇن خەۋەردار بولۇشى كېرەك. ئەسلى ئامېرىكىغا نىسبەتەن ئېيتقاندا، ئۇلار شەرق تەرەپتە دەيمىزمۇ ياكى ۋاقىت جەھەتتىن 6 سائەت پەرق قىلىدۇ. ھازىر ئۇلار كەچ سائەت 6 بولۇپ بولدىغۇ دەيمىز، سائەتكە قاراپ باقساقمۇ، 6-7 بولدى كەچ سائەت. بۇ خەۋەر ئاللىقاچان تۈركىيەگە بېرىشى، باشقا جامائەت ئەربابلىرى ياكى كىملەردە بۇلارنىڭدا خەۋەر تېپىش كېرەكتى، لېكىن ھېچقانداق خەۋەر يوق. ياكى تور بەتلىرىدە ياكى سۆزلەپ تۇرغان تېلېۋىزوردىمۇ خەۋەر يوق. مەن شۇڭا ھازىر بۇنى بىرىنچى قېتىم كۆرگەندەك قۇلامغا ئالدىم. يەنى شۇ رادىيونىڭ مۇخبىرلىرى تېلېفون بېرىپ، خەلق ۋەكىللەر قۇرۇلتىيىغا، مەسىلەن، ئەركىن تارىمدەك، قانداقتى بىكاردىن يوق بىر ھېلىقى ئۆلۈكتىن پانا تىلەيدىغان ئادەملەر بولۇپ ئادەتلىنىپ قالغان بولسىمۇ، يەنى سۇلايمان دېمىرال كىم بىلەن كۆرۈشتى، كىم بىلەن كۆرۈشمىدى، ئەينى چاغدا دېگەندەك. مەسىلەن، سۇلايمان دېمىرال بۇ ئادەم، ئادەم زاتى. ھەر كۈندە تەرەتخانىغا مۇشۇ قېتىم بېرىپ تۇرىدۇ. چوڭ گەپ يوق، ئۇنداق كۆرۈشۈشلەر دېگەن بىر مەسىلىنى ھەل قىلىدىغان ئىشمۇ ئەمەس. ئەمدى ھازىر نۆۋەتتىكى مۇھىم ئىش دېگەن نېمە دېسىڭىز، مانا مۇشۇ مەسىلە. بۈگۈن 24-كۈندىكى خەۋەردە دېگەن دوۋى تور بېتىدە بېرىلدى. بۇ ئەگەر مۇشۇ خىتاينىڭ خەلق ۋەكىللەر قۇرۇلتىيىدا راستلا مۇشۇنداق قانۇن ماقۇللايدىغان ياكى تۈركىيە جۇمھۇرىيىتى بىلەن مۇشۇنداق قانۇن تۈزىدىغان شەرتنامە ئىمزالايدىغان بولسا، بۇ ئەمدى نېمە دەيمىز، ھازىر بۇ بېشىغا كەلمىگەن ماتەمگە ھازىر تۇتۇش دېگەندەك بولۇپ قالىدۇ. ئۇيغۇرلارنىڭ تۈركىيەدىكى تەقدىر قىسمىتى قانداق بولىدۇ؟ شۇنىڭ بىلەن مۇناسىۋەتلىك ھالدا دۇنيا بويىچە ئۇيغۇرلارنىڭ تەقدىر قىسمىتى قانداق بولىدۇ؟ ھازىر ئەمدى ئۇيغۇرلارنىڭ كىشىلىك ھوقۇق ئۈچۈن جان كۆيدۈرۈپ ئىشلەۋاتقان دۇنيادا بىرلا دۆلەت ئامېرىكا قوشما شتاتلىرى، ئاندىن يېقىندىن بېرى بۇنىڭغا ئەنگلىيە قوشۇلدى. مۇشۇ ئىككى دۆلەت، ئاندىن ياپونىيە، يەنە ئاۋسترالىيەمۇ ناھايىتى ياخشى ئۇيغۇرلارغا كۆڭۈل بۆلۈپ كەلگەنتى، يېقىندىن بىر خىتاي بىلەنكى بولغان مۇناسىۋەتكە كىرىپ كەتتى، ناھايىتى جىددىي ئېلىشىش جەريانىغا، ئېكسپورت، ئىمپورت دېگەندەك مەسىلىلەرگە. ئەمدى دۇنيا جامائەتچىلىكى بۇنىڭغا نەزەر ئاغدۇرامدۇ كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرىغا؟ مەسىلەن، ئۇيغۇرلار ئەمدى بۇ دەۋانى نەگە ئېيتىش كېرەك؟ مەسىلەن، خەلق ۋەكىللەر قۇرۇلتىيى مۇشۇنداق قارار قوبۇل قىلىپ، تۈركىيەدىكى ئۇيغۇرلارنى قايتۇرۇپ كېلىشنى قارار قىلىدىغان بولسا، بۇنىڭ تۈركىيە خەلقى ۋە تۈركىيە ھۆكۈمىتى قانداق نەزەر تاشلايدۇ؟ قانداق مۇئامىلە قىلىدۇ؟ بۇنىسى ئەمدى تۈرك ھۆكۈمىتىنىڭ، تۈرك خەلقىنىڭ ئىشى. مەن تۈرك خەلقىگە ئىشىنىمەن، 90%، 90%تەك تۈرك خەلقى ھازىرغىچە ئۇيغۇرلارنى ئىجىل قوللاپ كەلدى. ئەنە مۇشۇنداق پەيتتە، يەنى خەلقئارا ۋەزىيەت جىددىي تۇرۇۋاتقان پەيتتە، مەسىلەن، ئامېرىكا قوشما شتاتلىرىدا سايلام تېخى بىر نەتىجە كەلمىگەن مۇشۇنداق بىر پەيتتە، بەلكى بۇ بوشلۇقتىن، بەلكى بۇ ھاۋا رايىدىن ياكى سىياسەت رايىدىن خىتاي پايدىلىنىپ ئۇيغۇرلارغا قول سالامدۇ دەپ ئەنسىرىدىم، ۋەتەنداشلار. مەن شۇڭا ئەمدى رادىيونىڭ نوپۇزلۇق مۇخبىرى ئەركىن تارىم ئەپەندىنىڭ يۇقىرىدا ئېيتقاندەك، بۇ خەلق ۋەكىللەر قۇرۇلتىيى ۋە بىخەتەرلىك مىنىستىرلىكى دېگەندەك جۇڭگونىڭ ئالىي ئورگانلىرىغا تېلېفون بېرىپ، ئۆزىنىڭ مۇناسىۋەت دائىرىسىدە، مەسىلەن، دەيلى-دە، بۇ نەرسىلەرنى ئېنىقلاپ بېقىپ، بۇنى رادىيو ئارقىلىق ئۇيغۇرلارغا مەلۇم قىلىپ، ئۇيغۇرلارغا ئۇقتۇرۇپ، بىر نەتىجىگە ئېرىشەلەمدۇ، ئېرىشەلمەمدۇ، مەن بۇنى بىر نەرسە دېيەلمەيمەن، ھۆرمەتلىك ۋەتەنداشلار. لېكىن ۋەزىيەت ئىكەن، بۈگۈن مەن بۇنى سىلەرگە يەتكۈزۈپ قويدۇم. ئەمدى تۆۋەندە مەن ئۆزۈمنىڭ لېكسىيەلىرىنى سۆزلەيمەن، ۋەتەنداشلار.